آهي ڪو الله وارو جيڪو هن غريب جي مدد ڪري. ابا فقير جي ڪو مدد ڪر. حاضر بابا حاضر حاضر. دعا ڪر الله توکي مديني مدينو گهمائيندو. بسم الله. واه واه خدا سان سخي لڳين ٿو الله تنهنجو هٿ نه منجهائيندو. بس دعا ڪر. ههڙي فقيرن جو خيال ڪي الله تنهنجو هٿ نه منجهائيندو. آمين آمين. سخي جا ٻيڙا ئي پار هوندا ٿي. آمين آمين. ها سخي جا ٻيڙا پار هوندا ٿي. آمين آمين. پر مان سائين هڪڙو عرض آ ماڻهو تون معتبر لڳين ٿو. هي مٺائي ڏني ٿي، مان توکي هڪڙي اهڙي شيء ڏيان ٿو، تون به ياد ڪندين، تون چوندين ته واقعي ڪا فقير مون کي تحفو ڏيئي ويو هو. هيء وٺ، هي اهڙي شيء ٿي، هن کي کولينجانء نه هالي. هن کي الله نه ڪري تو تي ڪو ڏکيو وقت اچي. الله نه ڪندو، پر جڏهن ڏکيو وقت اچي ته واقعي چوندين فقير هي شيء ڏئي ويو، پوء کولينجانء هن کي. وڏي مهرباني فقير. حالي تڪ نه کولينجانء. ٺيڪ آ بابا. لازمي مانجي اها ڳالهه ياد رک ڇڏجانء، جڏهن ڏکيو وقت اچئي پوء کولينجانء هن کي. الله هو حق الله. کيرا او کيرا ڇا اڙي ايڏو ڪڏهن کان وٺي تون ڏي معتبر ماڻهو ٿيو آ ڇوڪرو موڪليائين ته پئسا ڏي پئسا ڏي مان تنهنجو نوڪر آهيان ڇا ڏي پئسا نٿو ڏئين گهڻا مهينا ٿي ويا آهن توکي پئسن جي لاء ڊيلي مان ڇوڪرو موڪليائين ته اڄ نه آهن سڀاڻي ڏيندومانء پهرين تي ڏيندومانء مان تنهنجو نوڪر آهيان ڏي پئسا ڏي مان کي. هفتو هڪڙو روڪ هفتو بس. ڪيسين تائين هفتو مان صبر ڪيان ڪيسين تائين. هفتو صبر ڪر، جيئن صبر ڪيو اٿي ٻه ٽي مهينا، هفتو صبر ڪر مان هٿ ٻڌي ڏئي ويندم تنهنجي در تي اچي. بابا جي مون کي ٻيهر پئسا نه ڏنئي نه پوء يقين ڪر مان بس سپاهي وٺي توکي مان ٿاڻي ۾ ڪٽرائيندم. بس هي مان پيرين پوان ٿو. بس ضرورت ناهي ايڪٽنگ گهٽ ڪر پنهنجي، مان کي بس هن هفتي تي پئسا کپن نه ته پوء وري مان کي سڌارڻ به ايندو آ. ٺيڪ آ بس هفتي جي مهرباني ڪر مان توکي ڏئي ويندم حاضر. کيرا او کيرا ڇا مسواڙ ڏيندي نه ڏيندي ڇا نيت آ تنهنجي اڄ آيو سڀاڻي روز مسواڙ ڇا جي ڪري نٿو ڏي سڀاڻي اچو ها حاضر ڏيندو مان پئسا نه مليا آهن هڪڙي ڏي هيا اڌارا گهريا آيانس ٻن ٽن ڏينهن ۾ ملي ويندا توکي مان ڏيندم مسواڙ. ڏيندي ڪڏهن؟ ها ٻڌاء نه. بس هفتو کن ترس مان توکي مسواڙ ڏيندم جڳهه جي. نه ته اهڙي حالت ڪندومانء نه هي ننڍا ٻچا ٿي مان خيال ڪيان ٿو بڇڙي حالت ٻڌايان ٿو عزت سان مسواڙ ڏيندي عزت سان مان خبر توکي ڪنو قد ٿو کڻي جيئن به آهيان نه مان جو حق آ نه توتي. مان مڃان ٿو تنهنجي جڳهه آهي مان تو وٽ مسواڙي آهيان ٻه ٽن مهينن جي رهجي وئي آهي. بس ٻه ٽي ڏينهن صبر ڪر سيٺ هيڏي ڏي. جي عزت ڪر ته عزت وارو آ بس هاڻ پيرين نه پئو عزت وارو آ. مسواڙ جي ٻيڙا مون کي موٽائيندي خالي نه اڳي جيڪي روز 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 ڪار ۾ ڇا طريقو آهي تنهنجو. بس لايون چاڙهيون ٿينديون انشاء الله توکي هفتي ۾ ملي. لايون چاڙهيون به توکان. بس هي دنيا سڄي مسواڙ تي ويٺي آهي ويٺا آهن. هيڏي. بس هاڻي ٺيڪ آهي ٻانهن ٻڌي ته وڏو آهي مان کان نه ته رب جو قسم ائين ائين رکندومانء نه پيٽ ۾ پيٽ ڦاڙيندومانء ائين. لازمي مانجي اها ڳالهه ياد رک ڇڏجانء جڏهن ڏکيو وقت اچئي پوء کولينجانء هن کي. ها. ابا الله جي نانء تي بابا ٻچڙا کائيندي بکايل پيٽ آ دعا ڪندو مانء جيڪو سري سگهين ابا خدا واسطي منهنجي مدد ڪر ابا. فقير، هيڏو سارو ڪو اٽو گهٽو آ، شڪي نٿو ٿئي، هيڏي بت ٿي، هيڏو باڊي ٿي، پنٿو ٿو وتي رڳو ٻيو ڪم ئي ڪون ٿي ڇا ڀلا؟ ابا مجبوري آ ڪمائي نٿو سگهان، گڙدن جي آپريشن ٿيل آ، ان جي ڪري پني کاوان ٿو ابا، ڪاوڙ نه ڪر پٽ، جيڪو ٿي سگهي الله جي نالي تي ڏي. هيڏو سارو اٽو گهٽو آ، ڇا جي آپريشن ٿي، بوٽ بوٽ پاتل ٿي، لوهي وي آء پي ويڙهيل ٿي، خيال ڪري فار. اهڙي فقير تنهنجي دعا اچي ڏکي وقت ۾ کولي جانء، ڪم ڏيندئي. وٽو نڪتو معنيٰ پنندو وٿان ٿو، اها به خيرات نٿي ملي، واهه جي قسمت آ. ابا الله جي نالي تي ابا.